هسه طبعا احنا بدنا نتحضر، كل واحد عفنا الشغل، عفنا شغلنا وعفنا كل شيء ورايحين حتى نتحضر. نروح نيويورك سيتي. راح نروح. وهسه احنا بعدنا بالطريق وطالعين متوكلين على الله، وحمود دا يسوق هسه قاعد النوم. إيه لا عمود عندك صار هواي، هسه قاعد النوم. وهاي احنا بعدنا بطريقنا هسه رايحين، وبعد احمد دا يسوق. وهاي اول محطة لنا راح نجي ناكل. طبعا دخلنا مطعم تركي واكل بيه كلش حلو شكله، بس انا ما احب هاي السوالف لانها اجبان وما اجبان. خلينا ناخذها، هذا من يجي بعد ابوه ما يعرفه. ها؟ واحد من كل شيء راح ناخذ. طلبنا ال order، طلبنا بيض وسجق، طلبنا مخلمة، وهو طلب معه شغلات بالجبن. بعد ما عبينا الكرش راح نفتر بهاي المدينة الحلوة اللي أول مرة أزورها أنا ويا الشباب الطيبة. هذول موتوني بس يركضون. وما زلنا متجولين انا والشباب، وهاي جينا ما اعرف وين. احمد بس احنا وين؟ نتمشى بنيويورك سيتي، رايحين للتايم سكوير. رايحين للتايم سكوير. He's lying. He's lying? Why? Where are we going? In Istanbul. Right? In Istanbul. لأن هذا تركي فيريد يعيش حياة اسطنبول وهاي السوالف. شوفوهم ايش يسوون؟ يشترون قمار. Ne aldın kanki? يلعب قمار. يلعب قمار. فزنا مليون هسه حاليا. فاز مليون دولار وراح نروح نصيد. مليون دولار. هسه بعدنا متجولين وراح ننام الصبح. صح ولا لا؟ صح؟ Let's go. طبعا هذا تركي وما يعرف يحكي عربي، واحنا بدنا نحاول نحكي وياه عربي. سلم عليهم قول شلونكم؟ السلام عليكم. بعدنا مستمرين وياكم. هسه حاليا احنا بالتايم سكوير، وهذا التايم سكوير صراحة احلى حتى من الافلام، كنا بس نشوفه بالافلام وحلو هيك وننبهر بيه، بس بالحقيقة احلى. راح نشوفه هنا. شنو رايك نروح لهذا المكان؟ يلا شو وقت نروح؟ حسب قويانا راح نروح لهذا المكان. تمثال الحرية؟ تمثال الحرية. بيش هو؟ ما اعرف. 14 دولار. مو حلو اصلا، ما اريد اروح. بصراحة اول ما اجيت لهنا، اول ما دخلت ضجت شوية، قلت لا ما راح اتونس ومو حلوة وما اعرف شنو، بس تونست هواية. وهذا باعوله دا يلعب ما اعرف ايش بين العالم، فمتونسين وبعدنا منطلقين شايلون الجنطه. والله تعبت. بعد ايش دا يسوي هذا؟ احمد ايش راح تسوي؟ He's crazy. والله فضحونا، فضحنا هذا، فضحنا. سجلنا هذا المكان اللي طلالته كلها مال نيويورك سيتي. تعالوا وياي بدي اشوفكم المكان. هنا انا اقول لك شو اسمه، يقولون هواي صايرة مقاطع من افلام مشهورة. ايه هنا يصوروها. هذا المكان؟ هاي الاماكن. يقولون هسه احنا جينا لهنا اكو فيلم طيارة وقعدت بالمي. ايه هنا صوروها، قالوا بالك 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 بالك. هو راد يلعب هذا. بعد المنظر خلاف. بعد المنظر صور المنظر عدل. هاي احمد هسه عافنا من المنظر ويريد يتصور، هو يقول لي صورني بدون ما ادري. يعني شلون اصورك بدون ما تدري؟ بدون ما ادري. اصدقائي، هسه انه انا ما اعرف وين قاعد، ودا اصور لكم هنا، وهذول قاعدين هنا شوفوهم ينتظروني انزل حتى يصورون بدال، لان انا قاعد هنا ما راح اخليهم، ما راح انزل، ما انزل. شو تريد احمد؟ ما اخذ لك صوره. كامش تليفونه يريد صوره. ما اخذ لك صوره. I gotta take a picture, bro. He gonna take a picture. هسه جينا للمطعم، قعدنا بمطعم تركي طبعا. شوفوا جايبين لنا مقبلات. جايبين لنا مقبلات، واحمد. احمد، عجبتك المقبلات؟ ها؟ عجبتك؟ تخبل، عجبتني شنو. يقول تخبل. واخيرا اجى الاكل طبعا بعد عناء طويل. Maalesef bir saat ha. Millet كلش طيب. Bir de oraya gittim, şu steak 250 dolar orada. Anam. هذا بالملح اللي هيك يسوي هو اللي سوى لنا الاكل، هو احنا بالمطعم مالته هسه. اعتقد وين رايحين هسه؟ الكوفي مو؟ والله ما اعرف، اعطوني العنوان، اعطوني السياره، قال لي روح السوق. اعطونا العنوان والسياره وهم عافونا وراحوا وقالوا روحوا. اجينا لهنا همتين مكان تركي، طبعا هذا تركي موتنا. اجينا المكان هادئ كلش، وطلبوا هذا طلب لحمه بعجين، طبعا هذا اكثر واحد ياكل ما يشبع، هذا هم طلب لحمه بعجين، هذا هم طلب لحمه بعجين، وانا ما طلبت شيء لانه ماكو شيء احبه، وراح اظل اباوع عليهم هم ياكلون. تقبلون يصير بالله. بس المكان حلو هادئ، كلش هادئ وظلمه، ما اعرف ليش جو رومانسي مسوي لنا. وهسه خلصنا اكل وتحلينا وهاي كل السوالف، وراح نرجع لمدينتنا لان تعبنا هنا هوايه. وان شاء الله تونستوا، وانا بصراحه بالنسبه لي تونست، واشوفكم ب vlog ثاني. bye bye.